سان بابا. مان پنهنجي ڪنن سان ڏٺو ۽ اکين سان ٻڌو. او دماغ گهڙيو. مون پنهنجي اکين سان ڏٺو آ ۽ ڪنن سان ٻڌو آ ته منصور خان وٽ رهزن ۽ مراد جو فيصلو آ. ٻيو ته خير آ نه. ڀلي منصور خان ڪيترو به زور لڳائي ڏسي، پر اهي اهڙا ڇڙواڳ جانور آهن، جيڪي ڪن به قلعي سان ٻڌجڻ جا آهن ئي ڪونه. فرض ڪيو بابا سائين، جيڪڏهن منصور خان رهزن ۽ مراد کي فيصلي ۾ ٻنهي کي هڪ ڪري ڇڏي ته پوء ڇا ڪندو؟ ۽ پوء اهي ٻئي ڌريون منصور خان جي اڳيان ڪتي وانگر پڇ لٽڪائينديون. اهو منصور خان وري ڪجهه عرصي لاء اسان کان طاقت ۾ زور ٿي ويندو. بابا سائين، رازن جي ڳچي ۾ هٿ وجهو. هو توهان کي ڇڏي ڇو ٿو وتي؟ منصور خان جي پويان ڪتي وانگر پڇ لوڏيندو. مولو، مولو، تون ڇا ٿو سمجهين؟ مان ڇا گهٽ ڪوشش ڪئي هوندي؟ مان ته پنهنجو زور لڳائي بيٺو آهيان مولو، پر انهيء رازن جي دماغ ۾ الائي ڇا آهي؟ جو هو مراد جي طرف خير جو هٿ ٿو وڌائي. پر اتي خير آهي ئي ڪونه بابا سائين. ڀلي ڪيڏي به ڪوشش ڪن نه پر اهي ٻئي ڌريون پاڻ ۾ گڏ ڪونه ٿينديون. مان به اهو ئي ٿو چاهيان ته اهي همراهه اتان ٺڪر کائي اچي منهنجي پيرن ۾ ڪرن. پوء ئي مان رهزن کي ٻڌائيندس. ته توهان جو سڄڻ مير شاهنواز کان وڌيڪ ٻيو ڪو به ڪونهي. ڀاڄائي، مون کي اها پوري پڪ آهي ته مون کي واپس موڪليو ويندو. جيڪڏهن توکي مراد موڪليو نه ته ڪنهن جي نه ڪنهن جي ڀروسي دشمن جي در تي موڪليندو. ڀاڄائي، جيڪي دشمن آهن، انهن جي مٿان ڪيئن ڀروسو ڪجي؟ جيڪڏهن توکي موڪليو ويو نه ته تنهنجي مٿان ڪائي سختي ڪونه ڪئي ويندي. ڪڪر جانور کان گهٽ ناهي. کڻي جو مون تي اتي ڪا زيادتي نه ڪئي وئي، پر پوء به مان اتي سڪون سان زندگي ڪانه گذاري سگهندس. تون پريشان نه ٿي، ٿي سگهي فيصلو تنهنجي مخالف ٿئي. ڀاڄائي، هاڻي هن دل کي دلاسا ڏيڻ اجايو آهي، ڇو جو مون کي هاڻي واپس ڪيو ويندو. ان ڳالهه جي خبر ته مون کي ڪلهه ئي پئجي وئي. توکي پنهنجي ڀاء جي مٿان ڀروسو ڪرڻو پوندو. تنهنجي لاء مراد برو ڪڏهن به ناهي چاهيندو، ڇو ته مراد پنهنجي خوشي کان وڌيڪ تنهنجي خوشي لاء سوچيندو آهي. پوء ٻڌاء، تنهنجي لاء فيصلو غلط ڪيئن ڪندو؟ مون کي خبر آهي ته توهان ٻنهي جي دلين ۾ ايتري ته نفرت ڦهليل آهي، جو ڪڏهن ڪڏهن مون کي به لڳندو آهي ته توهان ڪڏهن به هڪ ٿي ڪونه سگهندا ۽ توهان جو ٺهڻ مون کي به ڪڏهن ڪڏهن ناممڪن لڳندو آهي. پر پوء به مان اها ڪوشش ڪندو رهندس ته توهان ٻئي ڌريون هڪ ٿي وڃو. هاڻي ڪڍي ڇڏيو ان نفرتن، ساڙ، حسد ۽ ڪيني کي پنهنجي دل مان. جيڪي سالن کان وٺي پنهنجي سيني ۾ سانڍي رکيون اٿم. هاڻي هي ڌرتي اسان جي نفرتون سهڻ جي قابل ناهي رهي. جڏهن کان وٺي هن قوم جا ڏک، سور ۽ پيڙائون مان ڏٺيون آهن نه ته يقين ڪيو ته مون کي پنهنجي هر تڪليف معمولي لڳندي آهي. هڪ چڪر رڳو توهان پنهنجي ذات مان نڪري ڪري هن ڏکن واري قوم طرف ڏسندؤ ته توهان جي دلن مان اهي نفرتون هميشه هميشه لاء نڪري به ٿي، جيڪي سالن کان وٺي توهان هڪ ٻئي جي لاء پنهنجي دلين ۾ سانڍي رکيون آهن. توهان صحيح ٿا چئو. اسان رڳو پنهنجن دشمنن ۾ غرق ٿي چڪا. اوڙي پاڙي. اوسي پاسي ۾ ڪڏهن اسان پنهنجو لوڻو به ناهي هنيا. منصور خان، پهريائين توهان هن تر جي مسئلن کي حل ڪرڻ جي طاقت پيدا ڪيو، پوء وڃي قوم طرف قدم وڌايو. اهو ائين ئي ٿيو، هڪ منڊو، ٻيو ڀڄيو وري کيڙي ۾. نه نه ائين چوان ٿو، هڪ انڌو، ٻيو کيڏي اک ٻوٽ. ها ملوڪا، صحيح ٿو چوين. توهان جي ان ڳالهه جو مون کي برو ڪونه لڳو، ڇو جو هن وقت سڄي قوم اسان جي منڊي ٿي چڪي آهي ۽ جيڪي وري واڳ ڌڻي آهن، اهي انڌا ٿي چڪا آهن، جن کي هن قوم جون پيڙائون نظر ڪونه ٿيون اچن. ان ڪري هاڻي اسان کي پنهنجي دلين مان نفرتون ختم ڪري هڪ ٿيڻو آهي ۽ پنهنجا حق پاڻ وٺڻا آهن. خدا ڪري ته فيصلو نبري وڃي. جيڪر نه نبريو نه ته اها دشمني جي باهه اڃا وڌيڪ ٻري ويندي. ادا اهو ٺاهه مشڪل آهي. ڪڪر رهزن کان هتي وڌيڪ ضدي ٻيو ڪير آهي؟ ادا عالم صحيح ٿو چئي. اسان جا ماڻهو درگذر ڪرڻ وارا آهن. پر انهن جو وير واسينگ نانگ وانگر آهي. هو ڪڏهن به پنهنجو وير نه ڇڏيندا. ڀلي هو نانگ پنهنجو وير ڪڏهن به ڪونه ڇڏيندا، پر انهن جون منڍيون اسان کي چٿڻيون ئي پونديون. جڏهن وقت آيو نه ته سوڍل ۽ مراد انهن جون منڍيون چٿڻ ۾ دير ڪونه ڪندا. اڃا تائين ته درگذر ڪيون ٿا اچن. دشمنيء جي باهه کي جيترا به ڦوڪا ڏيندين نه، اڃا ڀڙڪندي. بهتر اهو آهي ته ان جي مٿان پاڻي هاري هميشه لاء ان کي وسايو وڃي. ان لاء ته اسان رات ڏينهن دعائون گهرون پيا، پر دشمن ته پنهنجو ضد ڇڏي نه. ادا جيڪي انسان هوندا آهن نه، رحم به انهن جي ئي دلين ۾ هوندو آهي. ادا ڪڏهن جانور رحم ڪندو آهي؟ مالڪ جي اڳيان دير آهي انڌير ناهي. جيترا هنن اسان کي رت جا ڳوڙها روئاريا آهن نه ته الله ڪندو پاڻ به لوڙيندا. اهو حساب مالڪ سائين انهن ظالمن کان ضرور وٺندو. منصور خان سوٽ مراد توهان جي ڏاڍي عزت ۽ احترام ڪندو آهي. اڄ خبر پئي ته ڇو. سچ پڇو ته توهان جون ڳالهيون ٻڌي مون کي به توهان سان عشق ٿي ويو ۽ توهان جو احترام منهنجي نظر ۾ وڌي. پر جيڪڏهن توهان جي ڳالهين ۾ سچائي، ايمانداري، مخلصي آهي ته. پر جيڪڏهن اهي صرف سکڻا، دلاسا ۽ آسرا آهن ته پوء سچ پڇو توهان کان وڌيڪ ٻيو ڪو منافق نه هوندو. سوٽ، ڪجهه ادب ۽ احترام سان ڳالهاء. شريف مراد، ٺوڙهل صحيح ٿو چئي. خالي ڏيکاء منافقت جو گهر هوندو آهي. پوء ڇو نه ڀلي وڏيون وڏيون خيراتون ڪيون وڃن، پر جيڪڏهن انسانيت جو درد دل ۾ ناهي نه ته پوء اهي خيراتون به ڏيکاء بڻجي وينديون آهن. مون کي ته لڳي ٿو ته اسان فيصلي تي ناهيون آيا، ڪنهن تبليغي جماعت ۾ اچي پهتا آهيون. هت بابا فيصلي جي لاء آيا آهيون ته انهن ڳالهين کي نبيريو نه. ايترو ڪير به واندو ناهي جو اتي ويهي اجايو وقت وڃايو. ۽ اسان جي فضول بڪواس کي ٻڌندو. سورانا صحيح آ. ڳالهيون ڪرڻ کان پهريان مان ٻنهي ڌرين کي اهو ئي چوندس ته ڪير به ڪنهن جي خلاف به اخلاق کان ڪريل گٿا لفظ نه ڳالهائي ۽ هتي گند ڪرڻ جي ڪا به ضرورت ناهي. بابا سائين بڻي ته بڻي نه ته دال ماني کڻي سلام ڪئي هليا وينداسون، گهڻو گند ڪونه ڪنداسون. رازن، ڳالهيون شروع کان ٻڌيون ۽ ڪيون وڃن يا؟ منصور خان، شروع وارو فيصلو شاهنواز خان وٽ ٿيل آهي. هن جا پاء پلان ٿيل آهن. ان کان پوء اسان کي سڱ چٽي ۾ مليو. في الحال توهان کي تڪڙ ناهي کڻي. ٿي سگهي ٿو هن دفعي توهان جو شڪار ڪو ٻيو هجي. جيڪو به شڪار چوندؤ اهو ڪنداسين، پر پهريان رازن جو بلو ته ڪيون. هاشم ٿي سگهي ٿو ته هن وقت رازن جي مٿان حملو ڪرڻ اسان جي لاء نقصانڪار بڻجي وڃي. ان ڪري هن وقت توهان جو ٽارگيٽ ڪو ٻيو هوندو. جيڪو به ٽارگيٽ آهي بابا سائين ٻڌائي ڇڏيو، اسان ان لاء تياري ڪري ڇڏيون. توهان هر وقت لاء تيار رهو. بابا سائين اسان ته هر وقت تيار آهيون. پر گهڻو وقت اسان کي واندو نه ويهار، ڇو ته وري آلسي بڻجي وينداسين. اڄوڪي رات توهان انتظار ڪيو ۽ فيصلي اچڻ جو انتظار ڪيو ته پوء اسان سوچينداسين ته اسان کي ڪهڙو فيصلو ڪرڻو آهي. انهن ڳالهين ۾ گهڻي ناانصافي ٿيل آهي. ائين سمجهه ته اهو فيصلو ئي غلط ٿيل آهي. اها غلط بياني نه ڪر. شاهنواز خان جهڙي شاطر ماڻهوء جي اڳيان توهان پاڻ به بيوس بڻجي ويندا هو. نه مراد نه. هتي توهان ٻنهي ڌرين جي وچ ۾ ڳالهيون هلندڙ آهن. هتي توهان مير شاهنواز خان جي مٿان طنز نه ٿا ڪري سگهو، ڇو جو اهو هتان جي ادب جي خلاف آهي. اها توهان لک جي ڳالهه ڪئي منصور خان. بابا مسئلي کي نبيريو. ڳالهيون ڪيو. اسان وچ ۾ ڪونه ڳالهائينداسين. هن ۾ گهڻي ڏوهي اسين ئي آهيون. پر اها ڳالهه واضح ٿي چڪي آهي ته جنهن خون جو ذمو جمعي پنهنجي مٿي تي کنيو، اصل ۾ اهو خون جمعي نه پر ڪڪر ڪيو. فيصلي کان پوء ان خون جو اکين ڏٺو شاهد مون سان اقرار ڪري چڪو هو. پر تيسيتائين فيصلو ٿي چڪو هو ۽ مان ٻيهر باهه ڦڙڪائڻ نه پيو چاهيان. انهيء ڪري مان خاموش رهيس. پر هاڻي جيڪڏهن ڪڪر ڀلي سائين تي هٿ رکي اهو اعتبار ڏئي ٿو ته منهنجي سوٽ جو قاتل هي ناهي ته پوء ٺيڪ آ. مان گل پرين جي حوالي ڪري ڇڏيندس. مگر تون اسان کي ڇوڪري ڏني. هاڻي به بيهي. پرين جي ڳالهه کي هي مراد تسليم ڪندو؟ ها رهزن، سوٽ جي زبان کي مان پاڻي ڏيندس. جيڪڏهن هي ڪڪر اعتبار ڏئي ٿو ته. دنيا کي خبر آ ته جمعو ڪوڙي ڪوڙي جو پٽ آ. ان کي ساک ڏيڻ ئي ڏوهه هيو. ان ڳالهه جي گواهي مان به ڏيندس ته ڪوڙي ماڻهوء جي گواهي ڪورٽ به ناهي کڻندي. ۽ هڪ ماڻهوء کي سچي ثابت ڪرڻ لاء ٻه شاهدن جي ضرورت هوندي آهي. رازن ڇا توهان وٽ ٻه اهڙا شاهد موجود آهن جيڪي جمعي جي سچائي جي ثابتي ڏين؟ ان ڪري هاڻي هي فيصلو ڪڪر جي سچائي تي ئي نڀرندو. ڇا تون اعتبار ڏيڻ چاهين ٿو؟ ادا ادا مٺل سيڪل ڪائي گور تي ويو آ ۽ تون هنمهل اٿيو آن. سمجهان ٿي ته ادا توکي شادي ناهي ڪرڻي. ادي مان به شادي ڪرڻ چاهيان ٿو ۽ ڪم جي ڳولا ۾ هاڻ نڪرندس. جيڪڏهن نه توهان ٻئي دل سان ڪم ڪندا نه ته ٿي سگهي بابا توهان ٻنهن جي شادي ڪرائي ڇڏي. ڪوشش ته مان به ڪيان ٿو پر ڪم ملي ئي نٿو، ايتري ته بيروزگاري وڌي آهي جو ڳالهه ئي نه ڪر. ادا اسان غريبن کي ڪڏهن به سرڪاري نوڪري نه ملندي، انهي ڪري ادا توکي مزوري ئي ڪرڻي پوندي. ادي تون چئين ٿي ته ڪم جام آهي پر اڄڪلهه شهر ۾ مزورن جي به پڙي لڳندي آهي. الائي ڪيترا مزور ادي گڏ ٿيندا آهن. انهن مان ڪجهه ويچارن کي ڪم ملندو آهي ۽ ڪجهه ويچارا ويهي ويهي شام جو واپس هليا ويندا آهن. چوندا آهن نه همت تي مردا مدد تي خدا. ڪوشش ڪندي ته ادا ملي ويندئي. انشاء الله ادي انشاء الله. امان، مان ڀاڄي وٺي اچان ٿي. نه امان نه، تون گهر کان ٻاهر نه وڃ، مان پاڻ ئي ڀاڄي وٺي اچان ٿي. امان، سڀ مرد فيصلي تي ويل آهن، مان ڀاڄي وٺي موٽي ٿي اچان، ڪهڙو مان گهر ڇڏيو هلي ٿي وڃان. الله سائين هن ڇوڪري کي تون ئي سمجهه ڏي. ڪڪر، جيڪڏهن تون بي قصور آهين ۽ هي ظلم تو ناهي ڪيو ته پوء اعتبار ڏيڻ ۾ ڪهڙو حرج آ؟ جيڪڏهن تنهنجي سچائي جي گواهي ڏيڻ سان هي سالن کان هلندڙ نفرتون ۽ دشمني ختم ٿئي ٿي ته پوء اهو ڪم برائي جو ته ناهي، ثواب جو آ. ڪجهه به هجي، مان اعتبار نه ڪندس. تنهنجو انڪار ظاهر ڪري ٿو ته تون ڏوهي آهين. بغير ثبوتن جي توهان منهنجي سئوٽ کي ڏوهي نه ٿا چئي سگهو منصور خان. رازن جذبات ۾ اچڻ سان ڪڏهن به مسئلو حل ناهي ٿيندو. جيڪڏهن سچ ۾ تو وارو سئوٽ بي ڏوهي آهي ته پوء ته اعتبار ان کي ڏيڻو پوندو، نه ته پوء ڏوهه قبول ڪرڻو پوندس. ٺيڪ آ منصور خان، مان اعتبار ڏيان ٿو. پر ان کان پوء منهنجي نڪاح ٻڌي زال کي منهنجي حوالي ڪندؤ. اهو مان واعدو ٿو ڪيان ته جيڪڏهن تون سچ ۾ بي ڏوهي ثابت ٿئين ته پوء مراد کي هر حال ۾ پنهنجي ڀيڻ تنهنجي حوالي ڪرڻي پوندي. پر جيڪڏهن مان ڏوهه جو اقرار ڪيان ته پوء ڇا ٿيندو؟ پوء جون ڳالهيون بعد ۾ ٿينديون. پهريان انهي خون جو مسئلو هڪڙي پاسي ٿئي. جيسيتائين اسان هر مسئلي کي حل ڪري اڳتي نه وڌنداسين ته هن الجهيل سٽ کي ڪڏهن به اسان سلجهائي نه سگهنداسيون. ڪڪر، جيڪڏهن تون اعتبار ڏيڻ لاء راضي آهين ته پوء چوان حيدر کي کڻي اچي ڀلو سائين. ٺيڪ آهي، توهان چئو حيدر کي ته کڻي اچي ڀلو سائين. مان اعتبار ڏيڻ لاء تيار آهيان. حيدر! جي بابا، وڃ بابا، ڀلو سائين کڻي آ. حاضر بابا. ادا، ادا جي ته طبيعت جي توکي خبر آ، ڪڏهن گهوڙي تي، ڪڏهن گڏهه تي، ان جي ڪري توکي ڪو نه ڪو ڪم ڪرڻو پوندو. ها ادي، مون به اهو سوچيو آهي، پر ڇا ڪيان، ڪو ڪم ملي ئي نٿو. بيروزگاري وڌي وئي آهي، هاڻي تون ئي ٻڌاء ڪهڙو ڪم وڃي ڪيان؟ تون ڪوشش ڪر، مالڪ ڀلائي ڪندو، ڪو نه ڪو ڪم ملي پوندئي. ٺيڪ آ ادي، وڃي جاچ ڪيان ٿو، پر تون دعا ڪر ته ڪو نه ڪو ڪم ملي پوي. نه ته توکي خبر آ ته ادا منهنجو گهر ۾ رهاڻ ئي حرام ڪري ڇڏيندو. ادا، ڪم ڳولي اچجانء، جي نه ڳولي آيو آن ته ادا توکي ماني کائڻ به ڪونه ڏيندو. حيدر، ها ها، اهو خون مان ڪيو آ، مان. پنهنجي پريشاني کي قابو ۾ رک. جيڪڏهن اهو راز نه لڪائين ها نه، اڄ اهي ڏينهن ڏسڻا نه پون ها. هاڻي جيڪو ٿيو سو ٿيو. سڄي ڳالهه کي مان سنڀالي وٺندس. هاڻي تون ماٺ ڪري ويهه. مان پنهنجي ڀيڻ کي دشمن جي در تي نه پيو پرڻائڻ چاهيان، تڏهن مون هي سخت قدم کنيو. ان قدم تي منهنجي ڀيڻ جي سڏڪن مون کي مجبور ڪيو. جنهن ڀيڻ جي سڏڪن جي ڪري تون خون ڪيو. ڇا اڄ توکي ان ڀيڻ جا سڏڪا نظر نٿا اچن؟ اڄ تون ان جي مارڻ جي پويان لڳو پيو آهين. بيهه ته سائين، ڏي حال احوال ماجد، ڪاڏي منهن لڙڪائي هلي پيو آهين؟ منهن ته تنهنجو به لٿل آهي، پر مون کي تون ڇو ٿو چئين ائين؟ بابا گهر ۾ ويهڻ ئي ڪونه ٿو ڏي، چئي ٿو ته وڃي ڪم ڪيو. ڪم ملي ئي ڪونه ٿو، هاڻي تون ٻڌاء ته ڇا ڪيون؟ اهو صرف توسان ناهي، اهو آزار مون سان به آهي. مون وارو ڀاء آهي نه مولو، اهو ڇتو لڳو وڌو آهي. مان ته هڪ ڏينهن هڪ رات گهر کان گم هيس، ڪم جي تلاش ۾، پر ڪم ڳولي ڳولي ڇتو ٿي پيو آهيان، ڪٿي ڪم ملي ئي ڪونه ٿو. ماجد هاڻي ڇا سوچيو اٿئي؟ اڄ وري ڪم جي تلاش ۾ شهر وڃان ٿو، الله ڪري ڪٿي ڪنهن دڪان تي انڌي ڪاڻي نوڪري ملي پوي. پوء هل، هلي ٻئي ڪم ٿا ڳولون. ڪٿي نه ڪٿي ڪم ڳولي پوء ئي موٽنداسين. ٻئي گڏ هونداسين ته هڪ ٻئي کي دلاسو ڏينداسين. اچ ته هلون. ڪاڏي تڪڙو تڪڙو ٿو وڃين؟ ريس کان ڪجهه چانهه پاڻي جي لاء پيسا ٿو وٺڻ وڃان. هڪ ته تو صحيح طريقي سان جاسوسي ڪئي ئي ڪونهي. رهزن ۽ مراد وارن جو فيصلو پيو ٿئي. اها ته سٺي ڳالهه آ نه ته فيصلو ٿئي پيو. اها انهن جي لاء سٺي ڳالهه آ، اسان جي لاء ناهي. مان رئيس جي اوطاق ڏي ويس، ڇا ٿو ڏسان، رئيس جي هٿ ۾ بندوق هئي. جمعا، جمعا مون وٽ پهتي. رئيس هوش ۾ نه ٿي، ڪٿي منهنجي جاء تي توکي نه ختم ڪري ڇڏي. چئي پيو ته رئيس ڏائڻ لڳو بيٺو آ. جيڪڏهن پنهنجو خير گهرين ٿو نه جمعا ته سٺي جاسوسي ڪري اچي مون کي ٻڌاء ته توکي مان انعام وٺي ڏيان نه ته تنهنجو خير نه اٿئي. مولو مان ڪا به جاچوسي ڪري پوء ايندس توهان وٽ. جمعا هاڻي ڀڄ. رئيس اچي ٿو گدڙن جي شڪار تي ڪٿي ڪري نه ٿو ڪنهن به شڪار. ڀڄ ڀڄ. هن ۾ وڏو داٻو آهي. سائين اسان کي هتي ڪم ملي سگهي ٿو؟ ڪم نه آهيس بابو. سائين ڪو به ڪم هجي ضرور ڪنداسين. مثال ڪهڙو ڪم ڪندؤ؟ سائين ڪهڙو به ڪم هجي. سائين ڪو پنڊا ڌوئينداسين، ٻهاريون به ڏينداسين، ديڳڙا به ڏينداسين، ٽيبل واري به ڪنداسين، اسان غريب ماڻهو آهيون. ها سائين ها ٽيبل واري به ڪنداسين، مهرباني ڪري اسان کي ڪم تي بيهاريو. ڪو به هت ڪم نه آهي. وڃي ٻيو ڪو در ڏسو. منصور ٿار ڪوڙي فيصلي جي ڪوڙي حقيقت توهان جي سامهون اچي وئي آ. پوء به مان فيصلو ڪرائڻ لئه راضي آهيان. نه اسان هنن تي هٿيار کڻنداسين نه ئي وري هي اسان تي هٿيار کڻندا. اسان ٻنهي ڌرين کان ڀلي سائين تي هٿ رکرائي توهان اعتبار وٺي سگهو ٿا. ٻنهي ڌرين مان ڪا به ڌر ڪنهن به ڌر جي خلاف سازش نه ڪندي. پر انهن ڳالهين کان پهريان منهنجو هڪڙو شرط آهي ته. سڀ کان پهريان ڪڪر منهنجي ڀيڻ کي طلاق ڏيندو. ان کي ان رشتي کان آزاد ڪندو. پوء اسان پاڻ ۾ کنڊ کير ٿينداسين. طلاق ڏيڻ جو ته سوال ئي پيدا نه ٿو ٿئي. توهان سان ٺاهه ان شرط تي ڪبو ته منهنجي زال منهنجي حوالي ڪيو. هاڻي ٻڌايو منصور خان، هنن جي ۽ اسان جي وچ ۾ توهان هاڻي ٺاهه ڪرائي سگهندؤ؟ ۽ نه ائين ڪڪر ضد تان لهندو ۽ نه وري مراد پنهنجي ڀيڻ اسان جي حوالي ڪندو. پوء توهان ٻڌايو منصور خان، اسان جي هٿيارن جي بارود کي توهان ڪيئن صاف ڪري سگهو ٿا؟ تڏهن چوانء ٿو منصور خان ته توهان اتي جو اتي اسان مان هٿ ڪڍو ته اسان جي وزن جي خبر پئجي وڃي. رازانه، مان توهان مان هٿ ڪڍڻ لاء تيار آهيان، پر ان ڳالهه جي تاريخ گواهه آهي ته هزارين خون ٿيڻ کان پوء به ان جو حل ڳالهيون ئي آهن ته پوء وڌيڪ رت وهائڻ کان بهتر آهي ته ان مسئلي کي اتي ئي ختم ڪيون. ان جو توهان وٽ ڪو حل آهي؟ ها رازن، ان ڳالهه جو ٽيون طريقو به مون وٽ آهي پر هڪ شرط تي. ان طريقي تي توهان سڀني کي بيهڻو پوندو. ان فيصلي جو ٽيون حل مون وٽ موجود آهي، پر ان کان پهريان توهان ٻنهي ڌرين کي پنهنجي دل مان نفرتن کي ڪڍي ان حل لاء صاف ۽ سچي نيت سان سوچڻو پوندو. پوء توهان پاڻ ۾ نبرندا. اسان کي توهان جي ٽئين حل تي ڪو به اعتراض نه هوندو منصور خان. ان کان پهريائين توهان مراد کان پڇي وٺو. پهريائين توهان حل ٻڌائي ڇڏيو ۽ مراد انڪاري ٿي بيهي ته اهو به مسئلي جو حل ناهي. رهزن، جيڪڏهن بابل سائين چوندو نه، مراد پنهنجي ڳچيء ۾ ڳارو وجهي وڃي رهزن وارن کان معافي وٺي اچ، تڏهن به مان انڪار ڪونه ڪندس. بابل سائين، توهان هاڻي حل ٻڌايو. مراد پنهنجي ڀيڻ توهان جي حوالي ضرور ڪندس، پر ان جي بدلي ۾ توهان کي سڱ بدي ۾ ڏيڻو پوندو. ٺيڪ آهي بابا سائين، اسان توهان سان واعدو ٿا ڪيون ته بدي ۾ اسان مراد وارن کي سڱ ڏينداسين. جيڪڏهن اهو سڱ خريد ڪرڻ لاء اسان کي جيڪڏهن 50 لک روپيا به ڏيڻا پيا نه ته اسان اهي به ڀرينداسين. رازن، سڀ کان پهريان توهان کي مراد وارن کي سڱ ڏيڻو پوندو. ان کان پوء مراد ڪڪر جي زال کي توهان جي حوالي ڪرڻ. فيصلو مڪمل ٿيو. نه منصور خان نه. فيصلو اڃا اڌورو آهي. اسان جيڪڏهن پنهنجي جگر جو ٽڪرو هن جي حوالي ڪيون ٿا ته بدلي ۾ اسان کي خريد ٿيل سڱ نه گهرجي، بلڪه سڱ جي بدلي ڪڪر جي ڀيڻ ڪونج جو سڱ گهرجي. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.